ۋەزىيەتنى سۆزلەيمىز دەپ بىر مۇھاكىمە قىلىۋەتتۇق. كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، ئىنسان دېگەن شۇنداق بولىدۇ. ئەمدىلىكتە سىلەرگە ماۋزۇ بويىچە سۆزلەيلى. سۆزلىگەندە بۈگۈن چىسلاغ 2022-يىل 9-ئاينىڭ 13-كۈنى. باي دېدىمغۇ، ئەتە 14-كۈنى ۋەزىيەتنىڭ بېشىدا ئامېرىكا قوشما شتاتلىرى سېنات، بۇ قالتىس گەپ. سېنات، سېناتورلار تەيۋەن سىياسەت قانۇنىنى ماقۇللىمايدۇ دەيمەن. ھوي، ماقۇللىمايدۇ ئەمەس، ماقۇللاش ئۈچۈن مۇھاكىمە قويىدۇ دېدىم، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بېيجىڭ جىددىيلەشتى. باش ئەلچى چىن گاڭ سۆز قايتۇردى. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يىمىرىلىشكە يۈزلەندى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 12-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئىككى قېتىم كەينىگە كېچىكتۈرگەندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى دىپلوماتىيە كومىتېتى مۇشۇ ئاينىڭ 14-كۈنى 2022-يىللىق تەيۋەن سىياسەت قانۇنىنى مۇھاكىمە قىلىدۇ. ۋاقىت قاراڭ، 14-كۈنى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ئۆتكەن ئاينىڭ 23-كۈنى جۇڭگونىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى چىن گاڭ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىگە بېرىپ، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان بىلەن كۆرۈشكەندە، ئامېرىكا تەرەپنىڭ جۇڭگونىڭ تەيۋەننىڭ ئەتراپىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ، تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى جىددىيلەشتۈرگەنلىكىنى تەنقىد قىلىشىغا قارىماي، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمانغا بېيجىڭنىڭ مەيدانى ۋە پوزىتسىيەسىنى يەتكۈزۈپ، باش ئەلچى چىن گاڭ ئەگەر تەيۋەن سىياسەت قانۇنى ماقۇللىنىدىغان بولسا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يىمىرىلىشكە يۈزلىنىدۇ، دەپ كۆرسەتتى. بۇ قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويغان ئىككى نەپەر سېناتور ۋە كېڭەش پالاتا دىپلوماتىيە كومىتېتىنىڭ تۈرتكىسى ئاستىدا، تەيۋەن سىياسەت قانۇنى 7-ئاينىڭ 19-كۈنى ئەزالارنىڭ ئىش تەرتىپىگە كىرگۈزۈلگەن ئىدى. بۇ ۋاقىت دەل ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىدىغان چاغلىرىغا توغرا كەلگەن. كېڭەش پالاتاسى ئاۋۋال فىنلاندىيە ۋە شىۋېتسىيە دۆلەتلىرىنىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىش قانۇن لايىھەسىنى تەستىقلاپ، بۇ قانۇن لايىھە ئوتتۇرىغا چىقىپ، سېناتتىن، ئاۋام پالاتادىن، ھەممىدىن ئۆتكەندىن كېيىن، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئالدىغا باردى. مەسىلەن، ناتو، فىنلاندىيە، شىۋېتسىيە ئىلتىماس قىلدى. بۇ ئىلتىماس دۆلەت مەجلىسىدە قانۇن بولۇپ ماقۇللاندى. پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويدى. شۇ كۈندىن باشلاپ ھازىر خەۋىرىڭلار بولسۇنكى، فىنلاندىيە بىلەن شىۋېتسىيە ناتوغا ئەزا بولۇپ كىرگەن دۆلەتلەردۇر. بىز ۋاقتىدا ئاڭلىتالمىدۇق، سىلەردىن كەچۈرۈم سورايمىز، ۋەتەنداشلار. تەستىقلاپ، تەيۋەن سىياسەت قانۇنىنى كەينىگە كېچىكتۈرگەن ئىدى. شۇ يۇقىرىقى قانۇننى تەستىقلاپ، تەيۋەن سىياسەت قانۇنىنى كەينىگە كېچىكتۈرگەن ئىدى. دىپلوماتىيە كومىتېتىنىڭ تور بېتىنىڭ ئېلان قىلغان ئىش تەرتىپلىرىگە ئاساسلانغاندا، دىپلوماتىيە كومىتېتى 9-ئاينىڭ 14-كۈنى چۈشتىن كېيىن يىغىن ئېچىپ، ئەتە جۈمە بىرىنچى كۈن تەرتىپ بويىچە تەيۋەن سىياسەت قانۇنىنى مۇھاكىمە قىلىدۇ. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى نۆۋەتتە مەتبۇئاتقا جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھە يېقىنقى يىللاردىن بېرى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ماقۇللانغان تەيۋەنگە دوستانە قانۇن لايىھە، تەيۋەنگە دوستانىلىق كۆرسەتكەن قانۇن لايىھەلەرنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكىنىڭ يېقىندىن بېرىكى ۋەكىللىك خاراكتېرىگە ئىگە تەيۋەننى قوللايدىغان قانۇن لايىھەسىدۇر. ھەم ئامېرىكىنىڭ تەيۋەننى قەتئىي قوغدايدىغانلىقىنى گەۋدىلەندۈرۈپ بېرىدۇ مۇشۇ قانۇن لايىھە. تەيۋەن تەرەپ بۇ قانۇن لايىھەنى قارشى ئالىدۇ ۋە تەيۋەن تەرەپ، نېمە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى سەنئەت كېڭەش پالاتاسى ۋە دۆلەت مەجلىسى ئەزالىرىغا رەھمەت ئېيتىمىز.